اللہ روضہ ݙکھا ساکوں مونجھائیے۔ سئیں دے نظارے ہن بخت سولے، صدیق عمر ہن سئیں دے رلے، سئیں دے یار ہن، تابعدار ہن، خدمت دار ہن، سئیں دے یار ہن، تابعدار ہن، خدمت دار ہن۔ کیتی ہے مدنی وفا ساکوں مونجھائیے، کیتی ہے مدنی وفا ساکوں مونجھائیے۔ اللہ روضہ ݙکھا ساکوں مونجھائیے، اللہ روضہ ݙکھا ساکوں مونجھائیے۔ ذکر نبی دا ہر دم کرسوں۔ محبت درود شریف، آخری مصرع۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ذکر نبی دا ہر دم کرسوں، ایں در جیسوں، ایں در مرسوں، صدقے تھیسوں، زم زم پیسوں، صدقے تھیسوں، زم زم پیسوں۔ بس مکدی مکا ساکوں مونجھائیے، بس مکدی مکا ساکوں مونجھائیے۔ اللہ روضہ ݙکھا ساکوں مونجھائیے۔ منگو سارے دعا ساکوں مونجھائیے۔ اللہ روضہ ݙکھا ساکوں مونجھائیے۔ ماشاءاللہ، نگاہ ولی میں وہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ ہݨ ساݙے بزرگ ثناخوان، تحصیل تونسہ شریف دے مشہور و معروف نعت خوان چاچا محمد اسلم ملغانی صاحب۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، فیضان مرشد لجپال، آستانہ عالیہ پیر صوفی محمود صاحب۔ زندہ باد۔ مشرق محبوب، کہ جیڑھے حضرات پچھوں تے ٻیٹھے تے مہربانی کر کے اڳتے تھیا، تھوڑا تھوڑا اڳتے تھیا ہوتا۔ جو آوݨ والے دی جا تھی، مہربانی ہوتی تھوڑی، مہربانی ہوتی تھوڑی۔ یہ اڳتے بچے دیوان چھوڑ دو، اڳتے اڳتے آتے سارے۔ اللہ تعالیٰ ان آستانے کوں آباد تے شاد رکھے۔ اللہ پاک دی مسجد کوں، اللہ پاک دی مسجد دے پیش امام کوں، جیڑھے جیڑھے خدمت کریندے پئے، اللہ پاک انہاں دے گھر وچ اولاد دی برکت عطا فرماوے۔ درود شریف پڑھسو، نوجوان جیڑھے گوݙے نپی ٻیٹھے ہوئے چھوڑ ݙیسو۔ صلی اللہ علیک یا یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ آ مدنی سئیاں ایں محفل وچ، تیݙے لکھ احسان منیساں، تیکوں آندا ݙیکھ تے ݙیساں سجدے، تیݙے بھڄ بھڄ قدم چمیساں۔ سبحان اللہ۔ نعتاں کرینداں انہاں سوہݨیاں کوں، میں تیݙا حسن ݙکھیساں، غلام فرید دا عربی آ جاوے، میں تاں سر نذرانہ ݙیساں۔ آ تیݙی یاد ہے عین ایمان ساݙا۔ بے شک۔ ہر ویلھے یار دھیان چ ہیں، تیں ٻاجھوں کوئی شے، کوئی شے نہیں، توں شامل شمول جہان چ ہیں۔ تیݙا ذکر پاک اذان چ ہے، ہر ٹائم دی پاک اذان چ ہے۔ تیݙے ناں دی نعت قرآن ہے سائیں، توں اجمل پاک قرآن چ ہیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، آستانہ عالیہ پیر صوفی محمود صاحب۔ محمد، محمد پڑھو رل کے سارے، محمد، محمد پڑھو رل کے سارے، مارو سݙ محمد کوں پڄ پوسوں پارے۔ محمد، محمد پڑھو رل کے سارے، محمد، محمد پڑھو رل کے سارے، مارو سݙ محمد کوں پڄ پوسوں پارے۔ محمد، محمد۔ ٻیٹھا روضے اندر سئیں منگدا دعا اے، اللہ میݙی امت سبھو کندھی لائیں۔ ٻیٹھا روضے اندر سئیں منگدا دعا اے، ٻیٹھا روضے اندر سئیں منگدا دعا اے، اللہ میݙے امت سبھو کندھی لائیں۔ قبر توں حشر توں ایں پل توں بچائیں، قبر توں حشر توں ایں پل توں بچائیں، تھیوے سوہݨا شافی ونڄاں کیڑھی وارے۔ محمد، محمد پڑھو رل کے سارے، مارو سݙ محمد کوں پڄ پوسوں پارے۔ محمد، محمد۔ خدا سئیں اکھیندے میں وعدے پلیندا۔ سبحان اللہ۔ خدا سئیں اکھیندے میں وعدے پلیندا، خدا سئیں اکھیندے میں وعدے پلیندا۔ خدا سئیں اکھیندے میں وعدے پلیندا۔ میں رب حامی تیݙا، رضا تیݙی چاہندا، میں رب حامی تیݙا، رضا تیݙی چاہندا۔ اٹھا پہلے تیکوں میں سرتاج ݙیندا، اٹھا پہلے تیکوں میں سرتاج ݙیندا۔ منہ توں نہ ٻولی ٻیٹھا کر اشارے۔ محمد، محمد پڑھو رل کے سارے، مارو سݙ محمد کوں پڄ پوسوں پارے۔ خدا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، فیضان مرشد لجپال۔ خدا تئیں پچیندن خدا والے سوئے، خدا تئیں پچیندن خدا والے سوئے، خدا تئیں پچیندن خدا والے سوئے، چمو ہتھ انہاں دے نہ تھیوو پچھوں اے، چمو ہتھ انہاں دے نہ تھیوو پچھوں اے۔ اساں کیوں پئے بچدوں محمد دا منہ اے، اساں کیوں پئے بچدوں محمد دا منہ اے، اساں کیوں پئے بچدوں محمد دا منہ اے۔ بھڄاں امتاں سارے سݨی ٻیٹھے سارے، محمد، محمد پڑھو رل کے سارے، مارو سݙ محمد کوں پڄ پوسوں پارے۔ آخری شعر، ٹائم کوئی نہیں، درود شریف پڑھ سکتا۔ خدا سئیں وو شالا کوئی سانگا۔ آوے، آمین آکھو۔ گراں مدینے سئیں روضہ ݙکھاوے، خوشی دل کوں آوے، چولے انگ نہ ماوے، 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 ملے عابد محمد، پچھے رب چا مارے، محمد محمد پڑھو رل کے سارے، مارو سݙ محمد کوں پڄ پوسوں پارے، محمد محمد۔ درود شریف۔